جا ڇورا به نڀاڳا ٿي پيا آهن، ٻنين کي ٽيم ئي نٿا ڏين، ٻني فصل به مزي وارو هن سال ٿيو ئي ناهي. وڏيري ڪرنٽ خان جي ڪمتاري ڪال آ. اسلام عليڪم سائين. وعليڪم السلام. جي سائين ڪرنٽ بجلي خان پيا ڳالهايو نه يا. جي. جي سائين اڄ تان ڏي تياري پئي ڪئي چئي سائين کي آگاهه ڪري ڇڏجو. وڏيرو ڪرنٽ خان پيو اچي. ٺيڪ آ سائين مان ڳوٺاڻي کي هن مهل ئي وڃي ٻڌايان ٿو حاضر حاضر ٺيڪ آ ڇوڪرا مان گڏ ڪيان ٿو ڳوٺاڻن کي فون سڀني کي گڏ وڃي ڪيان ٿو ٺيڪ آ مهرباني. وو چٻڙو. ها ڪنڊيرا ڇا ٿيو اٿئي بابا. سودو وودو وٺي آئين نه ڪجهه. اڙي بابا ڪا شيء ناهي شهر ۾ ايڏي مهانگائي آ بس لسي بسي سان ڪم هلايو ماني کائيندا سائين ڪمائي هڪڙو ڪمايو نه ائين ويٺا آهيون واندا هفتو ٿي ويو آ ڪم ئي ڪونهي ڪا شيء به. ڪجهه کايون پيون ته ها نه. چٻڙو ڪانڊيرن مان لوهه ٿي ويا آهيون اسان هتي يار. ٺيڪ آ اڄ کڻي ائين ئي گذارو ڪنداسين. ها ائين هلايو لسي بسي پيو اٿئي گهر وڃي کاء مر نه هتي ويٺو آن. اوطاق تي نه ويهان ٻيو ڪاڏي وڃان. اوطاق تي ويٺو آن سڄو ڏينهن ڪڏهن پاڻي جو جڳ ڀري ۽ اوطاق لائين سڄو ڏينهن ڪم چوران سين پهريون نمبر جو ڪم چوران. او ڪانڊيرا! سڄو ڏينهن اوطاق تي ويهي کٽون ٿا ڇنو، وڏيرو ڪانه ڪانه ٿو چئي جلدي ڪيو ڪرسي ٻرسي سيٽ ڪيو. اڙي هلي آ ڀاء ڪم ڪر آ. اچان ٿو. ٺاهيو ٿا ڪرسي ٺاهڻو آ نه وڏو. ڇوڪرؤ توهان کي چم وڏيرو اچي ٿو توهان گل ٻل به رکو هڪ ته وڏيري دير ڪئي آ. اوء ڀئي وڏيرو اچي ويو. ڪنڊيرا اڃا وڏيري دير ڪيو آ تياري سڄو ٿيو پيو آ. چڀڙ وڏيرو ايندو آهي. ڳالهه ته ڪر ڪرسي ڪيئن ٺاهيو. اڙي بابا ڪرسي ٺهيل هو. ٺهيل هيو ائين ٺاهبو آ ڪرسي. ها ها ها. وڏيرا ويهه بس بس ٻه منٽ وڏيرا ائين ٺاهيو. هاڻ ته صحيح ٺهيل آ نه ڪرسي. ها ها صحيح ٺهيل آ ڇورا مڙئي نڀاڳا هيا. ويهو ڇوڪرو. ويهو بابا ويهو. وڏيري سان حال احوال ڪيو. ابا خير خير خير. نوڪر بابا نوڪر وڏيرا غريب آهيان مان ٻانهون ٿو ٻڌان مان اسان وڏيرا ڪار آ حجت آ بابا خير بابو آ بابو آ ابو آ بابو آ. وڏيرا پاڻي جا پيئندي؟ نه بابا بس گنج. بس با بالٽي ته پيتو اٿس اڃا وڏيرو آ مينهن اڃا پيئندو ڇا پاڻي. چپ ڪر وڏيري سان نه ڳالهائي پائيندي. نه ڳالهائي شاخ تي ڇڏي اچانس اتي پيئي. سائين ڳوٺاڻا ماڻهو آهن، اٺائي ڳالهايون بدتميز آهيون، وڏيري کي اٿايون ڳالهائڻ وڻندو ئي نه اٿئي. ٻه منٽ چپ ڪري ويهو. چپ ڪيو ڀا وڏيري سان ڳالهائينداسين پڇا ڪنداسين ته اسان کي ڇا ڏيئي ڇا ڳوٺ جي ترقي لاء به ڳالهيون هلن، ڳوٺ جي ترقي لاء. صبر ڪيو بابا صبر ڪيو مسئلو ناهي ادا بنيادي سهولتون جيڪي آهن نه اهي سڀ توهان کي اسان آڻي ڏينداسين. اسان ڏي وڏيرا روڊ ئي ڪونهي ٺهيل، روڊ اهڙا آهن جو اسان وڃون ٿا روز ٿا ڪرون، منهن ٿو ڀڳو پيو آهي، ڪڏهن ٽنگون ڀڳا پيا آهن، گوڏا ٻوڏا اسان جا چٽ لڳا پيا آهن ڀا. روڊ ڀڳل آهي نه؟ هائو. ته اهو ئي روڊ توهان کي ٺاهي ڏينداسين نه، ٽرڙا ڇوڪرا آهن اڄ اسپيڊ سان گاڏي هلائيندا، ون ويلنگ ڪندا، اهي توهان جا گوڏا ٿا ڀڄن، اهي توهان کي رهڙ ٿا اچن. اهي ون ويلنگ ۾ ڇوڪرا توهان جا مري ويندا، ڊز هيئن ٿي ويندا نه، اسپيڊ وٺندا ڇوڪرا توهان جا. وري گيس جي ڪونهي اسان جي ڳوٺ ۾ ڀا گيس اهو هجي نه. اڇا توهان گيس پيا چئو نه. هائو ڀا. هاڻ گيس جا مان توهان کي واقعا ٻڌايان، شهر ۾ ايترا ماڻهو مري ويا آهن، هي اندر چلهن ۾ بٽڻ کولي ڇڏيندا آهن، اندر گيس جمع ٿي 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 ڪري جڏهن هي کولينس ٿا ته بم. ها ها ڇيڙا مارينداسين. هي سمجهي ويو ان ڳالهه کي. ڪاٺيون نه ڇيڙا مارينداسين. ۽ بل ڏسو بل ڏسو هي 50 50 هزار جا بل مان ڏي پيا آهن هي ڏسو. اري پڙهي ته ڏي پڙهي ته ڏي وا هي پڙهيس هن هو پڙهيل لکيل آهي نه وا 50,000 بل 50 ابا اڙي 50,000 بل آ. مان کي مان کي پي آر مون اهو ڇڏيوس سا اهو نه چئيس. نه نه ٻيو ڪجهه اڃا تان چئو. چئيس نه. ٻيو ڪجهه چئوس اهو نه چئوس. ها اهو نه چئيس. اسان کي نالين جي به ضرورت آهي ناليون نه آهن ڪي. ناليون ناليون کليل هوندا آهن گٽر هوندا آهن وڏا ڇا ٻڌاء پوء ان ۾ ننڍو ٻار ڪو ڪري پئي. نه با نه اهو به نه. اهو نه. ڳالهه کي سمجهندو ٿي هن ڳالهه. اهو نه. اهو هن صحيح چيو آهي. اسان ٻاهر کلي ميدان ۾ صحيح آهيون. ها ها هوا بوا لڳندو آهي. او بس اهو نه چئو تون نه ٻڌاء اسان کي. اڃا ٻيو ڪو ٻڌايو مان. بس تو جيڪو ڏنو آهي گهنج ڏنو اٿئي ڀاء انهي کان وڌيڪ ڏي اسان. مان جيڪو توهان جو خدمت ڪيان. بابو ابو اسان انهي کان وڌيڪ برداشت به نه ڪنداسين. مان ووٽ وٺڻ آيو آهيان توهان کان. جيڪا توهان کي سهولت کپي مان کي ٻڌايو. بس گنج ڏيئي ڇڏيو ٿي الله جو شڪر سان. ٻي ڪا شيء اڃا توهان کي کپي؟ ڪجهه کپيو ته ٻڌايو پوء بعد ۾ وڏيري جو نالو بدنام نه ڪجو وڏيرو آيو آ توهان ڏي هلي. ابا اسان کي وڏيري اسان واري ئي پڳ ٻڌرائي وري تون هي دٻلو کڻي آيو آهين الائي ڪٿان کان پنهنجا وري مڇون ته ڏسين سي. بابا جيڪا شيء ڄڻ لوڙهو ڏنو پيا غريب جي جهوپڙي کي الائي ڪٿان ڪٿان کان اچي ڦاٿا آهيون. بابا هي ڇوڪرا ڪهڙا آهن چرچا پيا هڻو ڏسو نه هاڻ وڏيري کي تان چرچا ته هڻو پيا مٿي سال مون توهان کي نلڪا نه ڏنا. ڇو جو توهان جي ڳوٺ جو پاڻي کارو آ. هاڻ جيڪا گئس جي ڳالهه توهان ڪيو ان ۾ نقصان آ مون توهان کي ٻڌايو ٺيڪ آ نالين جو توهان ڳالهه ڪيو مرندؤ وڃي ٻار مرندا توهان جا ٺيڪ آ نه بابا روڊ جي ڳالهه ڪئي توهان هونء آهستي ڪرندا آهيو هونء اسپيڊ سان مرندؤ. صحيح. رهي ڳالهه اسڪول جي. اڙي بابا اسڪول توهان ٻار اسڪول موڪليندؤ ٻڪريون ڪير چاريندو تنهنجو سو ٻڪري آ چرچا ته هڻي پيو مون کي ها. صحيح. ها وڏيرا ها. مينهون تنهنجو ڪير تنهنجون مينهون ڪير چاريندو. اهو جيڪو چرچو. مان پاڻ چاريندم هاڻي. ڇوڪري کي موڪليندين نه نه اسڪول نه وينداسين اسان. تون گهر گهر صحيح آ. ڇا هي ڪهڙو فضيلت آ وڏيري کي چرچا پيا هڻو توهان. ها ها جهڙو منهن ڏسين منهن ڏسين جهڙو پلستر ڪرائي آيو آ منهن تي وڏيرو آ هي. اڙي ڇورا بس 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 تنهنجو به خبر آ وڏيرا. تڏي تي آيو آ بس. بس.